Fabri Christus, sehe den Namen nun, Mekera sedes ai, weis megreftiu, Mekera sedes ai. በስም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ሰደስ አይ ወይስ መግረፍት ሰማዕታት ካታኮም ሰደስ አይ ሰማዕታት ካታኮምብ መበል 13 ናይ ሞዳታን ክፋል። ፍግ ሚልካን ተሰገድ ካለይ እዝ ሁሉ ክህበከ በታ ማዓልት ምሸት ለኩል ሳብ ተዓርኩ ዝተኣስረላ ክፍለ ኣምሴ ብዝተኻሎ መጠን ውሳኒኡ ንኽቐይሮውን ፈተነ። እንተኾነ ግን ኩሉ ምቅብጣሩን ክትዑን ንብፃዩ ሓንቲ ስድሪ መንቕ ከብሎ ኣይከኣለን። ናይ ማርሴሉስ እምነት ኣብ ጽኑዕ መሰረት ዝተሰረተ ስለ ዝነበረ ብናይ ጸላእቱ መፍረራሕ ይኹን ብናይ ብፃዩ ልመና ክጻዓድ ኣይከኣለን። ማርሴሉስ ከዓ በዘን ስዕባ ቓላት ገይሩ ሓሳቡ ንብፃዩ ገለጸ። ዝበጽሐ እንተበጽሐኒ ሓደ ግዜ ውድእ ውሳኔ ወሲነ ኣለኹ። እዚ ዝወሰንኩ እውን ነቲ ኽበጽሐኒ ዝኽእል ነገር ዘንጊዐ ኣይኮንኩን። ዝኾነ ኾይኑ ግን ነዛ መሪፀያ ዘለኹ መገዲ ገዲፈ ናብ ድሕሪ ዝምለሰሉ ወላ ሓንቲ ምኽንያት የብለይን በሎ ልኩሉስካ ከምዚ ኽብል መለሰ። ኣነ ንግዜኡ ሓንቲ ነገር ጥራየ ዘልምነካ ሃይማኖትካ ፈጺምካ ግደፉ ኣይብለካን እየ። እንተኾነ ግን እዚ ናይ ሕጂ ስደት ንዋላ ሓደ ዘይምሕር ብምዃኑ ነብስኻ ከተድሐን ክትብል ጥራይ እምነተይ ገዲፈ ኣለኹ እንተበልካ ጽቡቕ ኮይኑ ይረአየኒ። ግዜያቱ ክፉእ ከም ዝኾነ በዓለኻ ትርእዮ ኣለኻ። እንተ ዝከኣል ነይሩስ ፖልዮ ክመውት እውን ኣይነበሮን። ብምኽንያት ቁልዕነቱ ብዙሓት ከም ዝደንገጽሉ ዘየጠራጥር እዩ። እንተኾነ ግን ናይ ዕድሚኡ ምናስ ይኹን ናይ ዓሌቱ ካብ ዘርኢ መኳንንቲ ምዃን ከድሑኑ ይከኣለን። ትሪ ናይቲ ሕጊ ካብዚ ክትርድኦ ትኽእል ኢኻ። ከም ሲና ዝኣመሰለ ኣረጊ ሽማግለ ምቕታል እውን ግቡእ ኣይነበረን። ብዘይካዚ እውን ኩሉ ኩነታቱ ካብ ዝተጸለለ ሰብ ዋላ ሓንቲ ሓይሽኒ ነይሩ። እዚ ዅሉ ዝገልጸልና እንተልዩ ኸዓ እቲ ኣብ ልቢ ሰባት ተፈጢሩ ዘሎ ጽልኢ ክርስትያናት ክንዲ ምንታይ ሱር ዝሰደደ ምዃን እዩ። በሎ እዚ ዅሉ ጽቡቕ ገይረ ፈልጦ የሉ ኩሉስ እቲ ናይ ጸልማት ገዛኢ ነቶም ናይ ኣምላኽ ዘበሉ ንኸጥፍእ ጻዕሩ ሕጂ ኮነን ጀሚርዎ። እንተኾነ ግን እቶም ናይ ኣምላኽ ዘበሉ ዅሎም ኣብቲ ጽኑዕ ዝኾነ ከውሒ ዝተሰረቱ ስለ ዝኾኑ ደጌታ ሲኤሉካ ክሕይልዎም ኣይክእሉን እዮም። እቶም ቁንዓት ንጹሓት ቅዱሳትን ገለን ገበን ዘይገበሩን ክሳቐዩን ክመቱን ዶ ኣይረኣኸኒኻ? ንክርስትያናት ዋላ ሓንቲ ምሕረት ዘይምግባር እውን ኣዳዕድየ ፈልጥ እየ። እዚ ዅሉኻ መጀመርያ ጀሚረ ጽቡቕ ገይረ ዝተረዳእኽዎ ጉዳይ እዩ። ብዙሕ ሽግርን መከራን ከም ዝበጽሓኒ ተረድዮ ነይረ እየ። ፈሊጠ ዝኣተኽዎ ጉዳይ ስለ ዝኾነ ኸዓ ዋላ ሓንቲ የስጋኣነን እዩ። በሎ ማርሴሉስ ስምዓኒ፣ ኣነ ዝሓተካ ዘለኹ ንእሽተይ ነገር እዩ። እዚ ኽሳዕ ክንዲዚ ትጭነቐሉ ዘለኻ ሃይማኖትካ ግደፍ ኣይብለካን እየ። እንተኾነ ግን ናይዚ ግዜ ኩነታት ኣብ ግምት ብምእታው ዘዋጻእካ መገዲ ክትሕዝ ኣለካ። ኣቐዲመ ኸም ዝገለጽኩልካ እቲ ስደትን መከራን እናተጓሃሪ ዝኸይ ዘሎ። ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ግዜ
ጥበብ እንበር ከም አሻ ነጋጽ መኻን አይዋጽን እዩ። እሞ እንታይ ግበር ኢኻ ትብለኒ ዘለኻ? ክትገብሮ ደሌካ ዘለኹ ነገር እዚ ስዕብ እዩ። ኣብ ውሽጢ ቁርብ ዓመታት ሓደ ለውጢ ኸይመፀ ይተርፍን እዩ። ወይ እቲ ስደትን መከራን የቋርፅ ይኸውን፣ ወይ ከዓ ናይቲ ህዝቢ ኣረኣያ እናተለወጠ ይኸይድ ይኸውን። ብዘይካዚ እውን እዚ ናይ ሕጂ ቄሳር ሞይቱ ካልእ ድሓን ኣረኣያ ዘለዎ ቄሳር ይለዓል ይኸውን። ሽዑ ክርስትያን ንምዃን ከምዚ ናይ ሕጂ ኣየጸግምን ይኸውን። ምናልባት እዞም ሕጂ ነፍሶም ከድሕኑ ኣብ ካታኮም ተሓብኦም ዘለዉ ክርስትያናት ኩሎም ብሓርነት ናብ ናይ ቀደም ቦታኦም ይምለሱ ይኾኑ። ነዚ ዅሉ ኣብ ግምት ብምእታው ነዛ ንመንግሥትኻን ንብጾትካን ዓብ ኣገልግሎት ክትከውን እትኽእል ነፍስኻ ብገዛ ኣእዳውካ ኣብ ሓደጋ ይትውድቃ። ስለዚ ናይዚ ግዜ ኩነታት ኣብ ግምት ብምእታው እዚ ሓድሽ ሃይማኖትካ ገዲፍካ ናብቲ ናይ መንግሥቲ ሃይማኖት ክትምለስ እልምነካ ኣለኹ። ከምዚ ብምግባርካ ድማ ንግዜኡ ጥራይ ምዃኑ ክዝንግዕ የብልካን። ዝሓሸ እዋን ምስ መጸኻ እንደገና ክርስትያን ክትከውን ትኽእል ኢኻ። ዝኸበርካ ልኩሉስ፣ እዚ እትብለኒ ዘለኻ ነገር ፈጺመ ክገብሮ ይክእልኒ። እዚ ንስኻ እትብለኒ ዘለኻ ነገር ምግባር ናይ ግብዝ ግብዝ እዩ ዝገብረኒ። እቲ ኣብ ህይወተይ ዝተፈጸመ ነገር እንተ ትርዳ ነርካ ኣብ ቅድምቲ ህያው ዝኾነ ኣምላኸይ ሓሶት ብምዝራብ ንነፍሰይ ንኽብድላ ኣይመሓተትካኒ ነርካ። ከምዚ ኻብ ምግባር ድማ ዓብ ስቓይ ተቐቢለ ምሞት መርጽ። ጽንዓትካ እንትርኻን ክርእዮ ኸለኹ ብፍጹም ተስፋ የቑርጸኒ ኣሎ። እቲ ጉዳይ ብኣእምሮኻ እንተመዛዚንካዮ ጽቡቕ እዩ። ኣነ ዝሓተካ ዘለኹ ጥበበኛ ንኽትከውን እምበር ሓሳዊ ንኽትከውን ኣይኮነን። ብጥበብ ካብ ሓደጋ ምምላጥ ግብዝና ኣይኮነን። እዚ ኻብ ምግባር ሲ እግዚኣብሔር ይሰውረኒ። እምባዕ እስከ እቲ ጉዳይ ኣስፊሕኻ ጠምቶ ኣነ ዝልምነካ ዘለኹ እንተ ጌርካ ንነብስኻ ተጠቒምካ ንኻልኦት እውን ክትጠቅም ኢኻ። ናትካ ብሕይወት ምጽናሕ ነቶም እተፍቅሮም ክርስትያናት ብብዙሕ መገዲ ኽጠቕሞም ይኽእል እዩ። ክሳዕ ሕጂ እውን ክርስትያናት ክንቀሳቐሱ ዝኽኣሉ ብሓገዝ ናይቶም ብግልጽ ናይ መንግሥቲ ሃይማኖት ዝድግፉ ሰባት እዩ። እሞ ንኸምዚኣቶም ዝኣመሰሉ ሰባት ከ ግብዛትን ሓሰውትን ክትብሎም ትኽእል ዶ? ፈተውትኹምን ሓገዝትኹም ዶ ኣይኮኑን? እዞም እትብሎም ዘለኻ ሰባት ብዛዕባ እምነት ክርስትና ብዛዕባ እዚ እምነት ኣብ ልቢ ሰባት ዝፈጥሮ ተስፋን ክንዲት ናተይ ኣይተረድኡን። ብዛዕባ ዳግም ምውላድ፣ ሓድሽ ፍጥረት፣ መንፈስ ቅዱስ ኣብ ልቢ ሰባት ምሕዳርን ምስጢር ናይቲ ምስ ወዲ ኣምላኽ ዘለና ሕብረትን ክንዲት ናተይ ኣይተረድኡን። ምንጭ ናይቲ ሓድሽ ተስፋን ሓድሽ ጽማትን ኣብ ውሽጢ ልቦም ኣይተፈጥረን። ንሳቶም ንክርስትያናት ምርህራህን ምሕጋዝን ጽቡቕ ነገር ከም ምግባር እዮም ዝቐጽርዎ። እቲ እምነቱ ንኽኽሕድ መድሓኒኡ ንኸዋሪ ዝደፍር ክርስትያን ግን ነቶም ኣብ ሽግር ዝወደቑ ኣሕዋቱ ናይ ምሕጋዝ ድልየት ክህልዎ ከቶ ይክእልን እዩ። ዝኸበርካ ማርሴሉስ፣ ሕጂ ሓንቲ ናይ መወዳእታ ፈተነ ጥራያ ተሪፋትኒ ዘላ፣ ብድሕሪኡ መገደይ ክቕጽል እየ። ከምዚ ቐንዓንን ዘይቀንዓንን ግን ኣይፈልጥን እየ። እቲ ዘቕርበልካ ሓሳብ ግን እዚ ዝስዕብ እዩ። ሃይማኖትካ ከተራኽስ ኣይትሕተትን ኢኻ። ንጣዖታት መስዋእቲ ኸተቐርብ እውን ኣይትሕተትን ኢኻ። ዘይትቕበሎ ዝኾነ ይኹን ነገር ንኽትገብር ዘገድደካ ይክህሉን እዩ። እቲ ዝሓለፈ ከም ዝሓለፈ ይቈጸር። እንተኾነ ግን ናብቲ ናይ ቀደም ዝነበርካዮ ዋላ እኳ ኻብ ልብ እንተዘይኮነ
كاب كسان نلعلة ملاس شعود ما قبو خان خطفتسم اتتقه والتهدر مخانكا زي ذكر سباي كهلونيو قدم وين بزعبا هايمانو زنبرا كازنبالي كسع كندزي نبران ابتن ابياتا مقدس وين ابتن ابياتا مقدس وين حلف حلف الكاخا تران يركا ما بزحتو كاب قزيخا اب سفر نايخا تحلفون يركا زوخونا يخون اي هايمانوت مصنعتي بمستيريخا تكايدون يركا زوخونا يخون فلتات وين كابتن فلاسفاتا زدرس وين مصنعت كابتن فلاسفاتا زدرس وين مصحف تنبر كابتو مغشيشي كون كان تقسم يركا زوخونا خوينيو حجيقن تميلكا نابتنا يكادم عيوخا تملس مساي بقهدنا تراخا ناي وزرو عيوخا ناسرح كان مستوم زي تحقوسو إنا تحقوس كان كون عقل قال مخان كاري إزخا زوارد ويز حفرا يكونا إيتوم سبا سلطانات وين كافيخا مقنايكا شلل كم زبلوون نازي حدش أبايكا دما بمحرات كم زحلفوون أمنات علني إتناي كدام معركان تزي مالو سلكاكوا كامنا أزازي صفحي كم زي ورخا قرق سنعي بدحر زدما كل نجاز تقانعك خونيو بسغطان بتبابن كموون قبو خاب الزقباء بمفتسامة نتزحال فقل نجار كم زينا برخد قبرو تخليخا أبرومان تسانيخا ناب هايمانوت كرسنا نايم غيار كاورا حاسوت يخبهاليو كابرومان توسيكا دما نتزحال فزل علي كلونيو كما يمسلكا ايكونيو لكلوس ناتك حساب نخي قبل زقبروني بزحات مغنياتات اللوني بزعباي اواج كم ستاوجن نتن عايز حزد ما شلمات كم زواهبن تسفات واهي بلو بزي زي كازون ابت كيسار زنبرولو اب كوليسيوم بقل سلسترخو ازو خلو خام محرات وصايا غيروني لعلو خلو دما نات كا مخرب مغبال سمر حانيه كوارد اي فتنيه ناي كروسو سعب تزبولو امنوتون بقل صغفلو طلووم قوي تابعلو ابز مدرا ابز نبر اللووان كمزيلو نيرو اب كدم ساب نزي تأمن انو خلو انا خا اب كدم تاب سمايزو اللابوي كمانيه بمبال تزاريبون يرو نمرحاني بحبوب مخعد نمرحاني بحبوب مخعد بقهدو خام مخعد والحانتا يسنفنيو تاغدي موزف كرنن هيوتون سلاد حنتي بجاز حلفن مرحاني عزي زفكرو ابك المسابات بزعبو ممسكاركا كم عاب خبري زغطرو سليو خام مماز بلس انا قرزو اللي مسلننيو أغلي له ودما كاب كل زبلات أنا يكبروا أجايو بلو بتبعت لو كل سكا تعرو خلو فرزي بلو مخانو بمجنزب لما نوع قارصة زت رفق زي أم دما بزعبا كل قدات كزرارو أحلفو مارسيلوس وين بوجنو نتا مثل كل سنا خلفا زت وهبتو جزي بخن تقد حلف أيد لين لكلوس نوون مدحان سقورو كاب لبزنا غالة سعر بمقنزاب نسوون بوغانو بزعبا امنات كرسوس انا تنتنا بممسكار بخمز ملكع وعلت نايبس ايو كخحس سعر لكلوس كا اتعاركو زززار وزنبرة كلو بزعبا هايمانوت كاب زنبرو تقداس نزد تلعلى زيكوناس سلع عرقناتون كبل تاني لو يسمعان برا كاب تزسمعن قالات قن قليئن عبا مرو كي تغرصا اي ترفان نسب بحيتونكو مارسيولوس نافرد غريبو او حاتير اوان فردو تقبلا مارسيولوس كا كي تولاولا اتزتوها وفردي بجيك ننات تقبلا كما وز توسان اللخاء عبتا معالتي عب ساعتا دحر غاتر خينو كوناتات اماوتو ادما باراوي تمناجيتو ويكا مستقال استقالي سوزي كونس بحاو تقاتلو
نخموتي تفريدو مارسيلوس هيوتو سلامنتو مسوات نقرب زتوسن اللغة ابتغن حجي بوزحات كريستيانات نايسوات النت كبر زرخولو سفرانه برا اما اكل ميلا كولوسيوم ناي انسيتكم را تخميرو يرأى نبرا مارسيلوس كا بتم چكانا زغنو وردياتا تمرحو اتوا نساتون بزي محرت يدفع فؤون يقول نسوان نبرو جلس جلس بمبال دما نتج اكانن ره راه زغدول ات امتان ايتوم نتمريت نمرأي ابزوريو تأكيوام زنبرو سبات رأي اتوم اب امنتوم بمسنع ابزانسو داويلو لازن بربوتا خوينوم بزح مكران سقاين تقبلوم مسناي سماتا سراوي زتس امبر امنتي تزبلو اتوم بسقاي كموتو خلو زرعيوم هسانات اب امرو تغريصوم بقل سخر رأي وجمرو زي ما ناي مزمرون نابع زانو متى نقو نتزفكرنا كابحات اتناون بدمو زحس ابنا اتم وتهدرات ان قفعو نابت عن سيتي تخمير اللوزن بربطا وسدو كي هدم مبال دما مسحاد قندي بسنسلت اسرو ابزق زيزي مارسيلوس كم سخب الكلو تسمع انا سسوا اللغو اتا معلت مسنبات ايون بس حيا دقي مسيقوي تاي نسو تصادق فرادي بتا معلت تي ازهبن اخلي الصدقي تنبير اللي اللو بلا بعوتا اتا عند سيتي تقاتس الا نقرب قزيون اتا جغنا سمات اوش تتكي تصورا اتا تك مستعلي دما روسو ناب سما يقنعو اداو چبت ابيلو داوي لقلو ترعي هل هل تانا يتحو خببو ات تكي سألما هافز تانا يتحو دما كوقعو جمرا ازو قلو كقوين كلو مارسيلوس ات سمات بسن عد داويلو يرعن برا تسببون مكرون عاز ابيقون نام مدحانيو خمز سقع قبرو والاو كاتوم سبات بغهدو كريوان تزي كالو اتو امون زخنا مرحان يوغن مس منفس قدوس كوينو اتو امون مسكرو يتس انانعو نبرا هال هال تانا يتحوي نمول اكالاتو خدنو هيواتوون انا دخمت مزات منفسو خا نام نايزل الالم عرفتان اختاتو كتدالو جمرت امو داتا تسقاي حايلو خدخمو جمرا سنو نخيسوغن نتاناي موداتا سغيو خبل قرصا اداو ناب سماي حفا بيلو بمتنو اونا چفن تبرات يعدما حان تقال كوتس كالا اوت دما بلا بحوتا مزي اقال دما نفسو خاب سقو تفليت ابتها الحل تحوخا بقنبارو تدفأ ناي مارسيلوس نفس دما مسخاب كلو زبلس كريستوس نخط نبر ناب سماي عرقت لكلوس بيتا ابتمري زرعيو سقاين موتن زقهي اعينتو كام مارسيلوس نحن تخاليتو كوا زي نغلة كلو زرزناي تفتس امه اب امرو زسفرة ابتميرا زتزر بقالة دما حان تخيه ترفز سمعه حادة عزابي نبرا كلهم تم تعذبتي كابت عبه انسا حادة دحر حادة كوز اخلو نسو ترين بينو كام مقمتيو كي تنسا ابت زنبرو تسانحا نوح تسانحو خا تنسيو مقدو قد تسالا اكايدو كم ناي كلو معل تقلتف قلتف زبالي نبرا بحسبو ارحيقو تونشفو نبرا اتمامتو دما حامي مقنيو زتنسا يمسل نبرا نتوم تقوز نبرو حلو تدقى ملكت مسقبر اللونكا نابت ميرازة اتو معصو كفتلو نحادة قابتن ورداتات نايموتات حام خوش جمت حزز غوناقها نخمس قلو دحر مئزاز نابت امت فاقصو زنبرا حاو تتسقع ابو
بزيكا قروب كاب حوزة ترفع عصمتي قالوا والحنت أي رخبن ناتز ترفع ناي مارسيلوس عسكرين نابحا مخشي تغيرو نبرا لو كلوس كا ناي مارسيلوس ترفع عصمتن حامخشن وسيلو أبت توارد زمت على قحة بتنقعه أقن متو كابت ميداوتي خير كلقة نس حدا بعد مزد فأسو أي ترغب لو كلوس كا تحت النابز ملو أجباب أنتايك جبر الكاتد اللي بلو اتسب أي كا أنا ناي محبر كريستيان شما قلي سمي دمى هونوريوس يبهال أبزبوتها حاد ناي كربا فتاوي تقتل اللو نابز ممسئي كا ناي تزمو تحونا ترف ريسان موساديو بلو لكلوس كا مسايب من رخبك بتعم عدلني خا سم كان خالو سبات نجير كان تتخون نيركا بوب نبو متتعسكان يركا نعاخا حزوز غربة شلمات كم زوهابو تأو جلو زخونا خوينو اتزلم من كايوخ قبر الكاز غيلا يمسلن ننيو رقتيو مارسيولوس لوم معلتي بموت حليفيو حامو خشتون ترف عطمو من أبيلي اللو انتو خنقن عطمو أما كلتنا يزمادو مغابر بخبرك عرف والسين اللوخو مارسيلوس نايلب عركي نيرو موتو نمدري بادو نهيوو تايد ما كنتو غيرو اللو بلو هونوريس كأماليسو كامز بلو نسخا لو كلوس كتكون لك مارسيلوس ولا حنت معالتي كاب آفو فليو كايف اللتني نيرو نابا خازن برو فغري آزيلو عولي نيرو برقت أنا لو كلوس يه كمزن اي كلتينازا عمسل عركنات كرم حجي نبرن بدحر حجوين كهلوي لا يعمني انت زكال نيروس ننفسو كابز خونا يقن حدقان خدحنا دلو نيرا قزاروسو نحق حليفون تزيهب نيرو اي متاسران نيرو زحزن عدلي قاتموه قيد تحازن كيسرن فلوي تسعر ابز قبرلو زنبركوان كساعتي كيسار زنبروبوتا بدفرت متيو انا دما نتزف كرة عركي حزاء اسيريو موداتو دما كامزز حزن كوينو تريفو ازي نعخاز حزن مسيلو زر اكازو اللو اماوتو نعوغن فتصم حقوس ينيرو نسو نايزل الم حقوس وراسو كوينيو بلو لو كلسون موتو ناي عوت موتي نيرو كبل مسكرة كدم حجي بوزحات كريستيانات كموتو خلوو ناي عيني مسكر نيري انتو غنقن تزفو من تبعاتو من كم نايلو مجيرو نلبي اي تنكفون مارسيلوس نموت كم حدا عبي برخاتي قطيرو نيرو نسو تراي زي كونس أبتن إن نبرلن زي سكغب عتتات تغبيرهم زلو كلهم سماعتات نروبا روبا دين موت بحاقو سن مسقانان يوم تساقيرهم مو ناي مارسيلوس ترف ريساخا مسقوم أم ناي كبرو بطو كعرف دليل لهم مو كتبني فغادة نياريخا زخبر كا هونوريوس ولوكا اتبتعم زفقرة عركي بموت تتفليني عسكريونو قن اتزقب بأسرعات بمفتسام اما غابرون خلق اسوى السين اللغو زخبر كالو كلوس عركخا مارسيلوس سنة سرعات كابرو بمسرت حدش امناتو انت زفتسام اللون سمو دما ابقو انتهم زحلفو سماعتا تغريسو انت زعرفن
ዝመርጽ ዶ ይመስለካ? ልኩሉስካ ዋልሓንቲ ኸይተዛረበ ንቕርብ ግዜ ጸንሐ። ኣብ መወዳእታ ድማ ከምዝ በለ እወ ነዚ ንስኻ ትብሎ ዘለኻ ኸም ዝመርጽ ኣይጠራጠርን እየ። ኣነ እውን ንትምኒቱ ኸሰናኽል ኣይደልን እየ። ስለዚ እቲ ሓሲበዮ ዝነበርኩ ናይ ቀብሪ ስነ ስርዓት ይትረፍ። ኦ ሆኖርዮስ እነህለካ ውሰዶ። እንተኾነ ግን ሓንቲ ዝልምነካ ነገር ኣላትኒ። ንሓደ ኸም ጸላኢኹም እትርእይዎ ወተሃደር ነቲ ስነ ስርዓትኩም ክዕዘብ ተፍቅዱሉ ዶ? እወል ኩሉስ ከምቲ ንማርሴሉ ዝተቐበልናዮ ንዓኻ እውን ብሰላም ክንቅበለካ ድልዋት ኢና። መን ይፈልጥ እቲ ማርሴሉ ዝተቐበሎ በረኸት ንዓኻ እውን በጽሐካ ኸውን። ምስ በሎ ኸዓ ልኩሉስ ድማ ከምኡስ ከቶ ይምሰልካ። ኣነን ማርሴሎስን ሓደ ኣይኮናን። ኣነ ካብኡ ብብዙሕ መገዲ ዝተፈለኸ እየ። ምሳኻትኩም ብምረኻበይ ብዛዕባ ኩነታትኩም ብዝበለጸ ንኽርዳእን ንኽድንግጸልኩምን ይገብረኒ ይኸውን። ከም ሓደ ኻባኻትኩም ንምዃን ግን ፈጺመ ይውዕሎን እየ በሎ። ዝኾነ ዓይነት ሰብ እንተኾንካ እኳ ኣየገድሰናን እዩ። ኣብቲ ንዓርክኻ እንገብረሉ ስነ ስርዓት ክትርከብ እንተኽኢልካ ግን ብጣዕሚ ደስ ይብለና። ጽባሕ ናብቲ ዘለናዮ ቦታ ዘምጽአካ ሓደ ልኡኽ ክንሰደልካ ኢና። ምስ በሎ ኸዓ ልኩሉስ ድማ ናብቲ ክርስትያና ዝነብሩሉ ቦታ ንምኻድ ፍቓደኛ ከም ዝኾነ ድሕሪ ምግላጽ ዓጽሚ ማርሴሉስ ንሆኖሬስ ኣረኪቡ ናብ ሰፈሩ ተመልሰ። ንጽባሒቱ ኸዓ ልኩሉስ ምስቲ ዝተላኸሉ ልኡኽ ኮይኑ ናብ ካታኮም ብምኻድ ናይ ክርስትያናት ሕይወትን ኩነታት ናይቲ ዝነብሩሉ ቦታን ብቐረባ ክዕዘብ ካለ። ናይቲ ቦታ ኩነታት ናይቶም ክርስትያናት ሽግርን ስቓይን ከኣ ከምቲ ቕድሚ ሕጂ ማርሴሉስ ኣረዲእዎ ዝነበረ ኾይኑ ረኸቦ። ኣብ ውሽጢ ትባዓቲ ድማ ሓደ ኣማኒ ካብዚ ዓለም ብሞት ምሕላፉ ዝሕብር ናይ ብኽያትን ሓዘንን ድምፂ ተሰምዐ። ብተወሳኺ እውን ብዛዕባ እቲ ንነፍሲ ኣማኒ ኣብ ዘለዓለማዊ ሕይወት ዝጽበያ ዘሎ ናይ ሓጐስን ክብርን ብስራት ብግልጺ ተኣወጀ። ሆኖርዮስ ከኣ ነቲ ኽቡር ዝኾነ ናይ ብራናት ጠቕላላ ልዒሉ ነታ ኣብ ግዜ ጸበባን መከራን ምንጭ ዓብ ምጽንናዕ ዝኾነት ፍቕዲ ካብ ቀዳመይቲ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንጦስ ኣንበበ። እዛ ፍቕዲ እዚኣ ወለዶ ሓሊፉ ወለዶ ኽትካእ ኸሎ ብስራት ትንሣአ ብምብሳር ንኣመንቲ ናይ ተስፋ መልህቕ ኮይናቶም እያ። ሆኖርዮስ ከኣ ኣእዳው ናብ ሰማይ ኣልዒሉ ናብ ንድሕነት ደቂ ሰባት ኣብ መስቀል ዝተሰቕለ ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዳሓር እውን ንሞትን ሲኦልን ዝሰዓረ ሕያውን ቅዱስን ኣምላኽ ልባዊ ጸሎቱ ኣዕረገ። ልኩሉስ ከኣ ብዛዕባ ዓርኮ ካብ ልበ ኸም ዝጓሃድ ይርአ ነበረ። ዋላ እኳ ኸም ሓደ ካብቶም ክርስትያናት እንተዘይኮነ ነቲ ሰናይ ዝኾነ ትምህርቶምን ነቲ ዓቢ ተስፍኦምን ግን ከየድነቖ ኣይተረፈን። ናይ ማርሴሉስ ተረፍሬሳ ኣብቲ ናይ መወዳእታ መዕረፊ ቦቱ ዘንበረን ነቲ ስሙ መዘከርታ ጽሑፍ ዝሓዘ ሰሌዳ ኸዓ ኣብ ጥቓት መቓብር ዝሰቐለን እውን ልኩሉስ እዩ ነይሩ። ልኩሉስ ከኣ ኩሉ ኩነታቱ ተለዊጡ ካብ ካታኮምብ ናብ ሰፈሩ ተመልሰ። ብሰንኪ ሞት ዓርኩ ዝተሰምዖ ሓዘን ከኣ እቲ ብሩህ ገጹ ደዊንዎ ነበረ። ልኩሉስ ንሆኖርዮስ ክርስቲያን ብፍጹም ኣይከውን እየ ክብል ዝተዛረወ ዘረባ ካብ ልቡ እዩ ዝነበረ። ናይ ብጻዩ ሞት ንልቡ ብጓሂ እንተሰበረ እኳ ብኃጢአቱ ናይ ምጥዓስ ንስሓ ናይ ምእታው ይኹን ነቲ ሓቀኛ ኣምላኽ ናይ ምፍላጥ ዝኾነ ይኹን ድልየት ኣይሕደረሉን። ከምቲ ናይ ቀደሙ ብዓለማዊ ነገራት መሕጓስ እንተገደፈ እኳ ሓጐስ ክህቦ ዝኽእል ናቱ መተካእታ ግን
آی رخبن نبره زخونه خوینو گن نای بس آیو مذکرتا حاد سمعت که فترالو آی طرفن سلزخا نوتو مارسیلوس دو تسامبروم آم مکرا زنبرو کرسیانات زنبرو رهره انا وسخه خدا نسن عاتوم زنبرو ادناغوتن سلتی بزي اقباب زوار دوم زنبرة چكونا زي سمع زنبرة قوهن سور النسل ده خدا ابرو ما حاكي حياو النتن چون النتن مزيو مساكين تراي كمزي طرفا استو على ازوم سمعتاتكا كاندن اي كريستان دقافي قبروو كدم حجي نمارسيولوس هيبو زنبرة تسفا بمزكاركا بزي تقالو متن كريستيانات نمحقاز قوريسو تلعلا نوتو ما بتحتيو زنبرو والتهدراتو كريستيانات نخي أسرخا أززوم نوتو مزيت أسروون بستفلالي مخنياتات كام زملوتو كبروم كبرو سلطانون هابتون نايتوم كريستيانات شجر نمكلال تتغملو اوتوم كريستياناتون فتاو يوم مخانو بمستوعال نمنبر غزو كزو تروو نسموون كخبروو جمرو متشس كل نجر موداتا خمزلو فلوتيو مارسيلوس مسموتا اب عمتو كيسار دي كيوس كاب نكسنتو وريدو بخلق كيسار تتكا ناي كريستيانات مكران سدتن دما معلب رخبا كاب بعتتات كاتاكم بوتيومكا بسلامن هداتن نصو ايرن ناي صحي برهانن ابزلو بوتا كنبر جمرو نمر حنيومن نتحلاو يوم زعرق ومسكانا دما اب كل كرنعات كسمع جمرة مسو منافس اكي زكايدو وقخا بقهدي قتسلو حيا لي عمتات حلفا انتو خنقن اب هوت لكلوس والحنت لو تخي ترعي ترفا هونوريوس كاب كاتاكم مسوطة لكلوس تقبلو مسو ابقزو انهالي اقمتو هونوريوس وين بوغنو بتكهد بزعبا امنت كريستوس يردو نبرا انتو خنقن نسون لكلوس ناب امنت كريستنا كمتو كيكاله كابز علم بموت تفليع انتو خنقن ناي مارسيولوسن هونوريسن دخام نخنطي طرفن لكلوس ام وداتا كل خنطات ناي علم انا تردو خدا كبرت سلطانن هابتن مولو زخنا حاقوز كهبوك كمزي كولو دما تردى عاب زمن ارغانو خا هيواتو ني كريستوس احلفو هبا ناتقدو زخنا منفس املاخون نلبو بدحنات كريستوس كمز عقب قبرو اتقد محجز رايو كلو نقركا نلبو صنعات هبو اتوم كيسارات ني كريستيانات عاب تزاسك بعتتات كاتوكم نخنبرو كابزا قددووم نوح زمنات حليفيو لومي اب تاريخ وزغنا قودنا ابيا انتكا خونكا كتعزب كلخا اتاب كنميزو اللو مقابرات كسع اجعفنا يتختما بسحو يرى ازي اب حدا اوان نايرو ما حيالان معرف السفرين يرو بهيواتهم كاللووزنا بروم كبرتن هابتنكا بسباقناي مقابراتهمن باتي اب مقابروم تسحفو زنبرت صحفاتن كتردى يكاليو اب تحت زبوتا دما نايتوم اب العلم درزلو نصح اير كيسما غروز تخلكلو كريستيانات مقابل يركب حجقن كلو خمزي نبره كوينيو اتوم قدم بقر موام زد النقوز نبر مقابرات حجي كبرم تواريدو هنسو انفراريسون مسحمت تحاويسونيو دورونوام باربعة مازنات بنينو افيو ناي بزحسون ترسعيو ات مسري توموز نبرو عاب منكس وديقو ات زئزز وز نبرو سراويتون افقدو تبتاتينو تريفيو مذكرتا نايتوم كاب قس مدر تسوقيقوم اب كرس مدر خمس عرفو زي تقبرو خريستيانات قن كس عزز لنا يا زمن بعب اخبروت تعكيبو يركب بزحات مئمنان كاب اربعتي كورنعات قلم ان نامتو يبسحوو يدقو وخا او ازي نايتوم قدامو السماتات معرف زخونا سفرازي كسع كال اي مسعد قويتا تخبيرو ولوداتات قا ان نقوو كنبريو
أتوم زتنعقو زتسألو زتسددون أمنتي سموم أمز قب تاريخ زسفر ولا حانت زنا أين برومن أنت قنقن أتخبر سموم أمز حف هوات كم زسفرة فلوت إيو قدي أمون مستوم زن سعبق على زتبالو لهم قدسات كم زخون مسحف قدوس يمسكرلنا ازياتوم كاب تبرتو عتس أبابا زمت يوم نغداون توم كا بدم تغنشل حات إبو ما تعدو سلزي أب كنمتي زفان أملاخ يوم أب تمغدسوون ليتن معلتن يقل قلوو ألو أتي أب تزفان تقميتو زلوخا ندون كوانو أبلع ليوم كتخلو يو أتي أما كالزفان زلو غنشل سلزغواس يوم ناب إلاتات ماي هيوت كا سلز مرحوم أملاخون كابعين توم نبع زبلة كدر زلو ميمو دقيم سي أي كت أمين يوم أي كت أمون يوم صحيين هارورون دما كتو أي كرخبوم نيو تفتس أما ترغي موسي غرماسيون فقري كريستوس زفلنا منيو فقري كريستوس زفلنا منيو ما كرا سقي ويسر